élévation et relevé d'un bâtiment, la topographie. Donc التمرين مقتطف من examen de passage TDB 2012. Donc نص التمرين soit à calculer par interpolation le point G, l'altitude du point G situé entre deux courbes de niveau C1 et C2. Deux valeurs, donc C1 et C2, deux courbes de niveau, les valeurs ديالهم 152 mètres pour C1 et 153 mètres pour C2. À l'aide d'une règle مسطرة بواسطة مسطرة. Donc nous avons mesuré sur le plan les distances. عبرنا على le plan على الخريطة. Donc تقريبا على بنا نرسمو الشكل. Donc شي حاجة بحال هكا تقريبية. Donc عندنا C2. Donc كيما رسمت هنا C2 وعندنا هنا C1. Donc هاد C1 la valeur ديالو 152. Donc هاد courbe de niveau l'altitude ديال جميع هاد النقط هادو 152 متر. مزيان. وهاد لا courbe de niveau اللي حداها C2 donc 153 متر. donc جميع لي بوين اللي تنتمي لهاد لا كورب هادي l'altitude ديالها 153. مزيان. donc à l'aide d'une règle nous avons mesuré sur le plan les distances, l'intervalle 2,3 cm. donc l'intervalle normalement هي المسافة بين لي دو كورب. donc لي دو كورب donc انا رسمت شي حاجة تقريبية. donc المسافة عندنا في التمرين 2.3 سنتيم. يعني لا عبرنا بالمسطرة نلقاو 2.3 سنتيم بين donc la distance entre les deux courbes de niveau بين C1 و C2. ومن بعد la distance entre la courbe C1 et G et le point G 1 cm. donc c'est possible نرسمو شي حاجة بحال هكا. G بين G و la courbe C1 donc 1 cm هنا. donc G هو هنا. donc هنا 1 cm بالمسطرة وهنا 2,3. donc السؤال déterminer l'altitude du point G. donc l'altitude ديال le point G. donc إلا درنا واحد لا كورب فيرتيكال على هاد لو بلون هذا ولا هاد لي كورب دو نيفو بحال هكا لا فيو اون بلون. donc تيكون عندنا هاد الشكل هذا. donc C1 بما أن C1 donc l'altitude ديالو صغر من l'altitude ديال C2 وبالتالي C1 نازل على C2. donc هنا بارابور واحد النيفو اللي غنختارو مثلا النيفو دو لا مير. donc هنا مثلا l'altitude 152 متر. donc من niveau de la mer حتى le point C1 152 متر. ومن بعد من le même niveau اللي هو الريفيرونس حتى le point C2 هنا راه كاينه 153. مزيان. donc حنا مطلوب منا هاد l'altitude هادي حتى الريفيرونس. donc هاد l'altitude هادي. donc كيفاش غنحسبوها؟ donc كما تلاحظوا ان هاد l'altitude تتساوي l'altitude ديال C1 بلس هاد دلتا اش صغيرة. مزيان. donc il suffit اننا نحسبوا هاد دلتا اش. donc دلتا اش كيفاش تنحسبوها؟ donc انطلاقا من هاد الشكل هذا ديال لا كورب فيرتيكال قلنا ديال هاد لي كورب دو نيفو. donc جي بين C1 و C2 donc اوبليغاتوارمون تكون l'altitude ديالها فاري اونتر donc تكون اونتر 152 و 153. مزيان. donc واحد القيمة بين 152 حتى 153. donc الحساب كيفاش تنديرو ليه؟ donc مبارنة الثالث ولا لي تريونغل سومبلابل. donc عندنا التريونغل هذا سومبلابل هاد التريونغل هذا. donc تنخدمو بالعلاقة عندنا الدلتا اش الصغيرة مقسوم على هاد لا ديستونس هادي. donc جبناها من هنا هاد لا ديستونس راه هي هادي 1 سنتيمتر. donc دلتا اش الصغيرة على نسميوها x1. donc هادي نسميوها x1 هادي نسميوها x. donc لا توتاليتي x donc sur x1. مزيان. صغيرة على صغيرة تيكال هاد كبيرة هادي دلتا اش كبيرة سور لا ديستونس كاملة هي اكس. مزيان. دونك حنا لوبجيكتيف ديالنا هو نحسبو هاد دلتا اش صغيرة. دونك دلتا اش صغيرة انطلاقا من هاد العلاقة هادي دلتا اش. دونك هاد العلاقة راه كاينة اصلا في الكور هي دونك ديمونستراسيون ديالها ولا تنخدمو بتيوريم دو تاليس ولا دونك لي تريونغل سومبلابل بحال دونك دلتا اش صغيرة اتيكال x1. دونك هادا تيجي هنا تتولي x1 سور x فوا دلتا اش كبيرة. دونك x1 فين هي هاد المسافة هادي راه تعطات دونك 1 سنتيمتر و x كبيرة هي 2,3 ولا 30. مزيان. هي هادي. دونك تبقى لنا دلتا اش كبيرة. دونك دلتا اش كبيرة هي هاد المسافة هادي وكذلك هي دينيفلي بين C2 و C1. دونك فرق العلو ديفيرونس دالتيتود بين C2 و C1. دونك شحال تتساوي؟ دونك قلنا هاد المسافة كاملة 153 وهاد لالتيتود كاملة 152. دونك على حساب
1 mètre. Donc delta H est égal à 1 mètre. Donc delta H est égal à C2 moins C1 153 ناقص 152 donc différence 1 متر هنا. دونك تعويض x1 دونك نخليوها بالسنتيم اللي تتمنا هي نفس الوحدة دونك نخليوها بالسنتيمتر كلهم بالسنتيم. دونك 1 سمحوا لي x1 واحد مقسوم على 2.30 x فوا دلتا اش كبيرة اللي هي واحد. دونك شحال نحسب هنا دلتا اش دونك واحد مقسوم على 2.3 دونك 0.435 ناخدو 435 متر. دونك احنا حسبنا هادي. دونك الا حسبنا هادي راه نحسبو لالتيتود. دونك لالتيتود دونك ردو البال راه مطلوب منا لالتيتود ماشي دلتا اش. دونك دلتا اش هي الدينيفلي بين جي و سي ان. دونك فرق العلو بين جي و سي ان. دونك حنا خاصنا نحسبو على لالتيتود كاملة. دونك لالتيتود du point G هي donc نسميوها H. donc le G altitude est égal à C1 plus delta H صغيرة. donc C1 هي 152 plus 0.435 donc الحساب خديت 3 الأرقام بعد الفاصلة 0.435 دونك 152 بين 152.435 متر. دونك هادي هي لالتيتود ديال البوان جي. دونك هادي الطريقة ديال لانتربولاسيون مزيان. دونك التمرين على لانتربولاسيون. دونك عندنا لو بوان سي ان اون كورب هنا اون كورب هنا. دونك الا اختارينا ان بوان اونتر لي دو كورب دونك كيفاش تنحددو لالتيتود. دونك بهاد الطريقة هادي اللي تتسمى انتربولاسيون. دونك قيمة تقريبية ماشي اكزاكت. دونك تبقى ديما اون ميثود اللي هي ابروكسيماتيف باش نحسبو لالتيتود دو بوان جي. مزيان.